أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. آج ہم پڑھنا شروع کرتے ہیں سا حرفی الفاظ، یعنی تین حرف ملے ہوئے. کتنے؟ تین حرف ملے ہوئے. پہلی والی ویڈیو میں ہم نے جو ہے الفابیٹ یعنی اردو کے الفابیٹ ہم اس پر پڑھ چکے ہیں. آج ہم انشاءاللہ ملاوٹ والے حروف، مکس حروف پڑھتے ہیں. تو چلیے شروع کرتے ہیں. الف پلس دال، دال پلس بے. کیونکہ اردو میں ہمیں مجھول پڑھنا رہتا، با نہیں پڑھیں گے، ٹھیک ہے؟ ادب، ادب. واو پلس رے، رے پلس قاف. ورق، ورق. دال پلس واو، واو پلس الف، دوا، دوا. دال پلس رے، رے پلس الف، درا، درا، درا. الف پلس رے، اڑ، رے پلس الف، اڑا، اڑا، اڑا. لال پلس رے، رے پلس الف، ذرا، ذرا، ذرا. بے پلس تے، تے پلس الف، بتا، بتا، بتا. بے پلس تے، تے پلس نون. بٹن، بٹن، بٹن. اب ہم بغیر ملائے، بغیر ہجے کیے اب ڈائریکٹلی پڑھتے ہیں، ٹھیک ہے؟ ادب، ادب، ادب. میں دیکھا کتنے حرف ہیں، الف، دال، بے. تین حرفوں کو ملنے کے بعد ادب، تین حرفوں کو ملنے کے بعد کیا بنتا ہے؟ ادب. اب یہاں پر بھی تین حرف ہیں، واو، رے، قاف. کیا بولیں گے؟ ورق، ورق. اس میں کتنے ہیں؟ تین. دال، واو، الف. تین حرف ملنے کے بعد دوا، دال، رے، الف، درا، درا، الف، رے، الف، اڑا، اڑا، دال، رے، الف، ذرا، ذرا. بے، تے، الف، بتا. بے، تے، نون. بٹن، بٹن، بٹن. اب ایک دفعہ ایک دم پھر ڈائریکٹ، ایک دم بغیر ہجے. ادب، ورق، دوا، درا، درا، اڑا، ذرا، بتا، بٹن، بٹن. صدق اللہ العلی العظیم. دوستوں، ہمارا چینل ہے اظہار، اظہار لرن اردو بک. ڈسکرپشن میں انشاءاللہ ہم لنک ڈال دیتے ہیں.